اول حاجه ما نسيتوش نعاود اسمنا جاي لونتوبيز جي سي سي بون سي بون لونتوبيز عندكم 15 يوم ماشي لا فيش تكنيك لي فيش تكنيك سي اوبوزيسيون كونكيت داكتيفيتي اكاي شوفوا توت لي بيست جو في ميتو ان ديسبوزيتيف فيه كامل حتى المينيستير لا سونتي مينيستير دي بي تي تي كامل pour débattre ensemble de toutes les propositions, on retrouve une décision à mettre en exécution avant la fin d'année. Inch'Allah, je vais vous dire qu'il y a une autre contrainte qui ne nous a pas dit qu'il n'y a pas de contrainte.